السلام عليكم، مرحبا بكم على قناتكم لفرنسي فاسيليتي. اليوم سنبدأ أول درس من مجموعة دروس تعلم اللغة الفرنسية للمبتدئين، والتي سنبدأها بالسلسلة الأولى، وهي تعلم النطق الصحيح والسليم لمختلف الحروف والأصوات في اللغة الفرنسية. إذن نبدأ على بركة الله. La langue française se compose de 26 lettres. Comme vous le voyez ici, les lettres sont écrites en cursive. Donc en cursive, l'écriture des lettres, elles sont attachées. Et c'est l'écriture qu'on trouve sur le cahier. إذن هنا الحروف مكتوبة كتابة كرسيف، تكون فيها الحروف متلاصقة ونجدها عادة في الكراس. Aussi, les lettres sont écrites en grands caractères, majuscules, en petits caractères, minuscules. كتبت الحروف بحجم كبير majuscule وحجم صغير minuscule. الآن استمعوا معي جيدا إلى كيفية نطق الحروف. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Ici, les lettres sont écrites en script. Script, les lettres sont séparées et c'est l'écriture qu'on trouve sur le livre. هنا الحروف كتبت بكتابة سكريبت، أي الحروف تكون متباعدة ونجد هذه الكتابة في الكتب. أيضا كتبت بالحجمين، ماجسكول الحجم الكبير ومينيسكول الحجم الصغير. لاحظوا معي هنا تعمدت كتابة حروف باللون الأحمر وأخرى باللون الأسود. الحروف المكتوبة باللون الأسود نسميها les consonnes أي الحروف الصامتة، ليس لديها صوت، صامتة. أما الحروف المكتوبة باللون الأحمر écrites en rouge sont les voyelles. Les voyelles vont nous aider à prononcer les autres lettres. الحروف المكتوبة باللون الأحمر تسمى les voyelles أو الحروف المتحركة، وتساعدني على نطق باقي الحروف. هنا ملاحظة، أؤكد على النطق الصحيح والسليم للحروف المتحركة، لأنني عندما أنطق حرف متحرك نطق خاطئ كل باقي الأصوات ستكون خاطئة. إذن استمعوا جيدا. أ الفم يكون مفتوح قليلا. أ الشفتان شبه مغلقتان. إي الشفتان تشكل مستقيم قريبا. إي أو الفم دائري. أو إي وأو لديهم نفس المخرج، إذن أتمرن. إي الشفتان مستقيمتان. أو أصعد الشفتان إلى الأعلى قليلا. أو أجمع وأصعد إلى الأعلى. أو إيغريك تشبه أيضا الإي. إيغريك سيلاب هي مقطع صوتي أو مقاطع الصوتية التي نجمع فيها بين حرف متحرك وحرف صامت لكي أتحصل على الصوت. ولدينا هنا أمثلة. قبل البدء في الأمثلة، بلس هو الزائد، إيغال هي تساوي. Bon, l'exemple, consonne B plus la voyelle A égale la syllabe ba. Deuxième exemple, la consonne M plus
La voyelle A et U. A et U nous donnent O. هنا A et U تعطينا الصوت O est égal mot. Mot. Troisième exemple, مثال الثالث. B plus A plus L égale balle. Balle. Donc on remarque que une syllabe peut être composée d'une consonne et d'une voyelle, d'une consonne et deux ou plusieurs voyelles, ou deux consonnes et une voyelle. إذن هنا نلاحظ أن المقطع الصوتي يمكنه أن يتركب بطريقة مختلفة، أي يمكن أن أجد صوت متحرك وصوت صامت أو ساكت، صوت متحرك وصوتين صامتين، صوتين متحركين وصوت صامت كما رأينا في الأمثلة معا. لاحظوا معي هنا المثال كيف أقطع. إذن quand je parle, je vais utiliser des mots. Ces mots sont composés de syllabes qui nous donnent le son. Comment je vais découper un mot? Donc, pour découper un mot, il faut le dire comme un robot. ما ما. بالعربية الآن عندما أتحدث أستعمل المقاطع الصوتية، وهذه المقاطع الصوتية تتكون بدورها من حروف لكي تعطيني أصوات. عندما أقطع الكلمة أقطعها هنا حسب النطق وحسب خروج الصوت، أي يمكنني أن أتكلم مثل الروبو أو الرجل الآلي. لاحظوا ما ما، لدينا الصوت الأول ما، الصوت الثاني ما، deux syllabes. Mur, mur, une seule syllabe. Cartable, cartable, cartable. Car, la première syllabe, ta, deuxième syllabe, bleu, troisième syllabe. إذن هنا أقطع حسب مخرج الصوت وحسب النطق. Donc c'est un découpage selon l'oral, selon la prononciation des mots، حسب النطق وحسب السمع. لخص لكم هنا ستلاحظون في الشكل علاقة بين le mot الكلمة، syllabe مقطع صوتي، son الصوت، lettre الحروف. Le mot composé de syllabes, syllabe me donne le son je l'obtiens avec des lettres. إذن الكلمة تتكون من مقطع صوتي، المقطع الصوتي يعطيني الصوت، والصوت يتكون من حروف. إذن الآن سننتقل إلى خاصية توجد في اللغة الفرنسية، c'est les accents. Donc l'accent aigu باللون الأحمر، grave باللون الأخضر. L'accent aigu et grave ont un rôle important sur la lettre E parce qu'ils font changer le son. تؤثر على الحرف E لأنها تغير النطق. L'accent aigu et ينطق et الفم يكون مغلوق. مع l'accent grave باللون الأخضر معها et أفتح. Donc et ouvert أفتح الفم et. Exemple élève. مع الأ U لا يؤثر، لا U لا يغير النطق. l'accent aigu نجده فوق حرف الأ فقط. l'accent grave نجده مع حرف الأ A و U. لدينا أيضا l'accent circonflexe, on l'appelle aussi le chapeau. On le trouve avec le A, le E, le O, le I, le U, sauf le Y. نجده مع كل هذه les voyelles إلا حرف ال Y لا يضع قبعة فوق رأسه، يحب الشمس. حرف ال A, c'est pour allonger le A. Château. Je ne vais pas dire château. Château. أطيل حرف ال A. Drôle.
إذا هنا j'appuie sur le O. drôle. fenêtre. أيضا يفتح حرف الأو. fenêtre. تريما أي النقطتين، وهي نادرة جدا في اللغة الفرنسية، نجدها أيضا فوق الأو أو الإي، ولا تؤثر على النطق مثل نويل. إذا هنا ينتهي درسنا لليوم.